دل تو وٽ آ تون پاڻ وٽ رک. دل کي ٻين جي حوالي نه ڪر. ٻين جي حوالي ڪندي ڪاٿي زندگيء ۾ مزو نه ايندئي. پنهنجي ڪم جي لاء به ٻئي شهر ويندي دل ۽ دماغ ۾ اهو ئي انسان ڦرندئي. ڪنهن به خوشين واري محفلن ۾ ويٺو هوندي دل ۽ دماغ ۾ اهو ئي انسان ڦرندئي. ڀلي تنهنجو گهر جو ڀاتي ڪو مئل پيو هوندو جنازي جي کٽ تي، ان جي گهٽ پرواهه ٿيندي، ان انسان جي گهڻي ياد ستائيندي. اهو شاهه اڳلي کي تون دل ڏئي ڇڏي آ. کڻ، کڻي وڃ. کڻي وڃ ته پوء توکي وڏن عذابن جا سامنا ڏسڻا پوندا. ياد رکو انسان ڏانهن جيڪو انسان توهان کي وڻي وڃي سو ڪوشش ڪيو 65 ڏينهن کان 66 ڏينهن نه ٿئي. 65 ڏينهن جي اندر ان کان پاڻ کي پري ڪيو. پر جيڪڏهن 66 ڏينهن ٿي ويئي ته مشڪل آ. اهو انسان تنهنجي دل پنهنجي قبضي ۾ ڪندو. پوء ان کان بغير توکي ڪاٿي به مزو نه ايندو. معتبرن دوستن يارن سان ويٺو هوندي ته به توکي اهو ئي انسان تڙپائيندو، ستائيندو يادن جي ذريعي. ياد رکو اي انسانو! مان خاص انهن کي پيغام ٿو ڏيان جن کي ايترا ڏينهن نه ٿيا آهن. ڪنهن به شيء ۾ اگر عادت رکو نه، عادت وجهڻ کان پهريون 65 ڏينهن، 66 ڏينهن نه ٿئي. جنهن به عادت ۾ پوء فون تي ڳالهائڻ واري عادت 65 ڏينهن کان 66 ڏينهن ٿئي نه، پوء اها عادت توهان مان نه نڪرندي. ڪهڙي به شيء جي عادت هجي، من 65 ڏينهن کان 66 ڏينهن نه ٿئي. 66 ڏينهن جيئن ٿي ويا، سمجهو توهان ان ۾ مقرر ٿيندا. هي توهان جي لاء وڏو نقصان آهي. جيڪڏهن نئين ڪا دوستي وڌائڻ جي سوچين ٿو، مهينو ٿيو آهي ته وري پوئتي موٽ. جيئن نه ٿو موٽين ته خدا جي واسطي خودڪشي نه ڪجانء، نه ئي وري ڪو نشي جو عادي ٿيجانء، ڇو ته گهڻا ويچارا مڙس هيا، جوان هيا، سڪون انهن کي نظر نه پيو اچي، پوء نشي جي صورتحال ۾ سڪون پيدا پيا ڪن. سڪون نشي جي صورتحال ۾. نوجوان تان ڏسندو مئي خانن ۾ هيروني لڳا پيا آهن، چرسي لڳا پيا آهن، ڀنگولي لڳا پيا آهن، شرابي لڳا پيا آهن. اهي ڇا سڪون انهن کي ڪانهن ڪي. انهن جا سڪون تباهه ۽ برباد آهن. پاڻ کي سڪون ڏيارڻ جي ڪري هو نشن جي فيلڊ اختيار ڪري ها. ياد رکو انسانو! مان توهان تاڻي پيغام پهچرائيندو آهيان، پوء توهان جي مرضي آهي عمل ڪيو يا نظر انداز ڪيو. جي نظر انداز ڪري چڪا آهيو، ايترو مان توهان کي چوان ٿو ته مون کي ٻڌندا اچو، انشاء الله تبارڪ الله توهان کي جيئڻ جا رستا ملي ويندا، اوڙا ئي اوڙا ٿي ويندو جهڙا توهان پهريون هيو. جزائڪ الله خير، مع السلام.